بدر مسوي عصابة ودولة، والفكرة ما هي بسهولة، بس على مين يكون المقلب؟ ماما المسكينة خالة، ماما المسكينة خالة، وش هو اللي تسوينه يا ريمة؟ فوق الكبسة تحطي كريمة، وعزوز يتحدى بنزيمة. جولة وجولة وبطولة، جولة وجولة وبطولة، ويا جوانا تحلى وعودي، والسالفة ما هي بمعقولة، والأصغر فيهم مجودي. ما حد فيهم يا طولة، ما حد فيهم يا طولة. والسلام عليكم ورحمة الله وبركاته، وأسعد الله أوقاتكم بكل خير. الحمد لله على السلامة، وصلنا بخير وعافية، لكن حر. فكانت فكرة عزوز ان احنا نطلع المسبح، بعدين عرفنا انه المسبح كان ميت في الجراج اصلا، فسوينا له تنفس صناعي وجبناه هنا. لكن انا وعزوز سوينا search صغير، قلنا هل ممكن نحن نخليه كله ثلج؟ والله يا جماعة حر، والله ليت عندي مقياس مدري شو اسمه، والله يا هو حار. عزوز كم الموقع قال يبغى له هذا المقاس هذا كيس ثلج؟ 50 كيس ثلج اللي بنروح نجيبه انا وعزوز الان. مجودي لا تغرق يا ابوي. وش سو؟ من ميمة جت؟ الله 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 الله، لا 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 okay. يا سلام، كيف الورد يشيل ورد؟ يا ورد. لا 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 لا، اندومي هو. يلا نمشي. تجي معنا؟ لا خلاص ما يحتاج. لا لا مع السلامة مع السلامة. طبعا بما يتعلق بال mask، كثير من التعليقات بدر وين ال mask وما الى ذلك. هنا في قانون الاماكن المفتوحة ما في mask، زي ما شفتوا في الشاطئ ولا عند الشلال عادي الكل او الغالبية ما يلبسون mask، لكن في الاماكن المغلقة ضروري اصلا ما تدخل السوق ولا اي محل الا لازم يكون عندك mask. يلا يا مدير اسلم. لا لا عربية واحدة الله يعطيك العافية، ما نبغى اكثر. لا الله يعطيك، ايوه القوة القوة. ناظر السلة. هجت فيك هجت فيك. يلا دفوا. مرة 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 ثقيل. ايوه خولة، يا سلام. oh my God، والله كنا طاحت. يلا تعالي. وش هذا؟ يلا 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 تعالي يلا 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 يا شباب. لحظة لحظة، تقول جثة. هذا ولا شيء. يلا ان شاء الله يكفي. شوفوا بس شوفوا عشان تعرفوا ان المويه دافيه، كأنك ما سويت شيء ولا شيء. الحين ان شاء الله. شلون داب؟ وش ذا طيحت الثلج كله في الارض. oops ريما مويه يا حط كذا. من جدك كذا غش، غشاش. رمى الكيس والثلج برا والكيس. ما استفدنا، خربت التجربة يا جماعة. شوفوا اقول لكم ولا شيء، مويه حارة ولا شيء. اليوم الرطوبة شيء مو طبيعي. خلصنا؟ معقولة خلص الثلج؟ بروح اجيب ثلج. اوه. A few moments later. يلا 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 الدفعة الثانية، هذه عاد أكثر. الحين بنوصل إلى 80 كيس ثلج. يلا عساها بس، والله يا هو رطوبة الحين. أنا كنت عارف إنها كانت مايلة هي. يلا يلا يلا. حطينا تقريبا 20 كيس هنا، نحطها دفعة واحدة عشان نصدم الموية. يجيها وش هو brain freeze. brain freeze، لما يشرب شيء واحد بارد مخه يهنق. سلامات. المهم بنحط هذه الان مرة واحدة. banana banana. هذا banana موزة what؟ يا اختي اللي يساعد يا اختي. 1 2 بسم الله. wow بعد لسه باقي خذوها. oh my God، شوفوا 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 شوفوا. ما ذاب صح. يلا. الثلج. يلا الدفعة الثانية. الله بتدخل. تدخل. والله طفشت. جوالك؟ من جد؟ لا هناك. الحمد لله. من جد جاي. يلا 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 يلا. اوه اوه والله يا هو بارد. يما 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 يما. ايوه. لا من جودي. ترى حار حار مو بارد. والله جت موجة باردة. والله والله العظيم روعة روعة. بس جيب لي كيس، جيب لي كيس احضنه. تفضل. كبيت المويه على الكاميرا. الناس يحطون مويه على راسهم. من جدك؟ ايش قاعد تسوي؟ كيس ثاني. ايوه كذا كيس ثاني. شوف انكسرت النظارة. راح الكيس. انكسرت. والله لو انه مسبح، لو انه بحر. الله يعني فزت الحين. مستانسه انه مو هي اللي كسرتها. باقي كيس ثلج. wow يلا. ما شاء الله تساعد ابوها. ايوه طيب يعني كان لبست ملابس سباحة. خلاص. لا لا ما يحتاج. ما يحتاج. يا الله موجة بقى بارد. لا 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 مو وين ماني بطل انا في الشارع. غلط. شوف ريما ايش دعوة؟ طيب فكيهم. ايوه ما شاء الله ما شاء الله. اكياس لبتن. اعطيني كيس من الثلج. الله يسامحك والله كل واحد فيكم. ما اتفقنا كذا. بارد بارد بارد. ايش رايكم نحط ملون طعام احمر؟ لا. ايش رايك احط فمتو؟ فمتو؟ لا لا مو نسوي ازرق. ملون طعام هذا ازرق. اخضر. يلا. تعالي تعالي اصبري. لبس سباحة. طيب لبس سباحة. ايش فيكم كلكم نازلين ملابسكم؟ طبي. والله بدر انت مخرب العيال. اعطينا لون احمر. لا لون احمر. بس اذا صار كلنا مثل الحنة عاد. لا لا بتصيروا موردين. ها؟ بتصيروا موردين خدود حمراء. تدري ان بعض الناس تسوي علاج. وش في ذا؟ اسمع بوب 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 بوب. قلت شو يسوي ذا؟ يحفر. متأكد بدر؟ يلا يلا. بدر متأكد؟ لون احمر. ها؟ ريما. الأمة. نقطة. بدر ترى بتندم. لا يلا الحين نبدأ. اي خير ان شاء الله. نقطة. لازم حمام دماء. في احد شوفين. Wow. Oh my God. لحظة لحظة اشوف. الحين بيجينا سمك القرش. متأثر بالأفلام. اي واضح انك شايف فيلم. صار pink already. شوف شوف. تعال هنا. طالع كأنه مسبح شربات. طيب. هذا اوه اصبعك ما راح يروح من اللون. ها؟ اصبعك ما راح يروح من اللون ترى. شوفي وريني اصابعك، وريني اصابعك. العيد قرب. حنا حنا حنا. مبين؟ اي مبين مرة. قسم بالله المسبح يتبرأ منكم. وشو هذا ازرق؟ اي. Yes, yes, can I do it now? هنا. واضح الازرق؟ واضح واضح. طبعا هذه الالوان الوان اكل، يعني ما هي ما تضر. اوه مرة اللون wow مرة جميل. الازرق احلى من الاحمر. مرة هذا واجد. في اصفر في شيء؟ نجمع الالوان كلها. خلصت الواني. طيب هذه الوان الحلا. احنا نسوي الرجيم ما في حلا. Wow اللون ودي امسكه معليش. لازم نقدر هناك. شوف. لا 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 سويت كثير. Oh my God لونه. خلاص ازرق ازرق. شوف موجودي. Yes. خلاص هذا خله تحت. اودع الواني. روحوا هناك. يا الله هذا ازرق مرة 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 مرة. ايه يلا الازرق غالب. Okay, ready? وهذا مليان. هذا ما استخدمته اصلا، ما سويت ولا شيء اخضر. حط يدك. اوه. Slow down. شعري اذا كان اشقر دخلتينا من صبغ. اوه صح. You like it? اخضر. مجودي مو مصدق الموضوع. الحين الثلاث الالوان هذه يوم خلطناها وش يصير اللون؟ يصير اللون اسود. احلى، يا سلام. Yes. الحين مسبح اسود. No. بدر ما يروح من يدك بعدين. ما يروح. اشوف يدك، اشوف يدك، اشوف، وريني وريني. ما بقى طعمه حلاوه يعني. شوف لونه، wow. لا تحط، لا تحط. اوه بلوزتي، الله يسامحك، خربت بلوزتي. يا حياتي ردة الفعل. وجودي، what's happening? I will clean it. I will clean it في المويه الملونة. Oh, it's the magic. تعال تعال، wanna see magic. Another one, another one. Oh my God. خاف خاف ترى. Do it on my arm. مجودي، you're from. Yep. Do it in your arm. Yep. ايش هذا؟ That is gonna put it on my bun like this. لا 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 لا، من جد من جد، no. بدر، المويه قاعد تكب. Oh my God. No way. We're on a Oh my God، بدر. No, stop, stop, stop. That's too much. It was your problem. انا امزح يا ثلج ترى، وشو بياكلك؟ سقينا الزرع. مات مات. والله للحين الثلج اني من الصدمه نسيته. المويه. شوف المس كيف بارد. المويه وصلت لهناك، تخيل تروح لل basement. ها؟ ايش تروح تسوي؟ شلال. قهوه. قسم بالله، انت ما شفت كمية المويه اللي نزلت. ما في قسما ما صار بالله. شيء. اثرنا من بقات الباب. الا صار مرتخي، شوف عشان شلون. نياجرا فولز نسوي جديد. ابو التصريف. بدر فولز. بدر فولز على اساس شعرك الحين. خليني انا اهرب وانتم بكيفكم، اهم شيء بقى طول. حاربي ريما، ريما حاربي حاربي. Oh my God، اوريكم النهر، اقسم بالله. لا معلش، خليني بس اوريهم النهر اللي صار. شوفوا. شوف رجلك. شوفوا شوفوا، قسما بالله، شوفوا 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 كمية الموية كيف، شوفوا، والله مياه جارية. مجودي، you gotta put the man down. ما يبغاني امشي، خليني اروح. قاعد يحاول ينزل ابوه. طيب بابا، طيح طيح. No. والله غلبوه، مستانسين. Too much. ترى مرة مستانسين انك معهم. انا مو حصان، مو حصان. Can I try that? Can I try that? والله بالعافية. لا الحين عز ماما نكرر. نشيلها عشان المويه. يا ربي، هذه كانت لعبتي المفضلة وانا صغيرة. لا شينه شينه، المشكله تقعد. مجودي قاعد يضغطها على ظهره. يلا. خلاص خلاص ندى. مجودي مسكين. خلص المويه. الله، توني ماسحه البيت، توني ماسحه البيت، توني مسحته، كل مويه مغرقان. العيد جاي، العيد جاي. ايش دخل؟ اي شيء، اي شيء. دخلت اسوي لهم سناك، شوفوا هنا حطيت فراولة، مانجا وموز. شوفوا منظر بدر، ايش قاعد تسوي؟ تنتظرهم؟ ها؟ تنتظرهم؟ باقي دقيقة وبعدين بهذه. اوه. ما شفناك. يلا يلا يلا. اصعب فقرة في الموضوع ان نطلعهم من المسبح. وش ثيران؟ يلا، مسبح اكبر ضفدع المفروض. وقت. ها؟ ارمي صديق، thank you صديق. يلا، شوف انا داري انك اخر واحد. لا يطيح المسبح بس، انتبهوا. I'm the last. last one. اقول الله يعيني بس. يقول له yes yes yes. يقول yes. ايه مستانس. المنشف المنشف المنشف. خير ان شاء الله. You wanna sit the chair? Sit. يلا sit. مجودي. ايه we got you, we got you. Yay. امسكها امسكها امسكها. لا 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 لا. والله نفسي. والله خطة فاشلة. وش اسوي والله؟ Doing the chair. خذ ما نبغى. سلام. يا مشاكس يلا. سويت سموذي في strawberry. You want a smoothie strawberry? Yes. You want a snack? Yeah. Are you hungry? Yeah. Let's go. Let's go. والله ما يجيبك الا بطنك. تعال بس يلا. الحين يبينا ناخذه بس بالكرسي. Wow. لا يدخل لا يدخل لا يدخل والله يتبلل. البيت موية شوف شلون كله مغرق بمويه. هي تعال تعال تعال. Your towel, your towel. Towel towel towel. Good job مجودي. Are you hungry? عشان ينام بسرعة يدوخ والله وينام. بياكل وينام. خلاص؟ Yes. طيب يا قلبي يا خسارة الغسيل. هلا هلا بوي هلا. طيب عطنا وجه. طيب يا سلام. اوه ماما مسويت لنا ضبطتنا اليوم. يا سلام. ان شاء الله امور الرجيم ماشيه. بعد ما ناكل نفكر. ممكن تنتظر يا بابا. اصبر اصبر اسمع. ان شاء الله بالعافيه فار. بالعافية عليكم. ان شاء الله. هذا شوف تبوله بشار وحركات. شار هوائي اللي هو طيب. غير زيت. اصدم المتابعين وش الاخضر هذا يحسبوه ليمون. هذا سبانخ. يا جماعه مسويت لنا سبانخ، سبانخ مع ايش؟ إيه سبانخ مع مانجا مع كيل بس طعمه حلو. ان شاء الله. مانجا مسويت له مره طعم حلو. ان شاء الله ان شاء الله. خلي رجيم صحه وحركاته. والله الجوع ذابحه. إيه. خلاص مجودي stop، قول بسم الله، قلت بسم الله. ايه يا فار اهدأ اهدأ بسم الله عليك الرحمن. المسبح خلاهم جوعانين مرة والله. يلا. لا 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 بسم الله. جميل. طيب انتظر قولي بسم الله. طيب هلا هلا. الله الله لحظة. السروال وذا جيبي حق الشطرنج. وش ذا يا اخي؟ كلها كلها يعطيك. بوب كورن. اول مره ادري احنا متى شريناها هذه؟ من زمان. يطقم اشياء. شراها الحاله. بعدين جرب هذا. جرب. نجرب. هذا ليمون مع ليمون مع مانجا. يا سلام. ايوه والله نص مجمد. بسم الله. قول بسم الله. بسم الله. يا عيني. طبعا من غير سكر. طعمه banana. انا حطيت banana واحده. موز. حلو حلو بس طلع حلو اكيد لانه You like it؟ بس banana بس. ممتاز ممتاز. كل هاللون اشتراك. ها جوجو حلو؟ بس ايوه في طعم banana. الحين حلو حلو طعمه banana. هذا فيه سبانخ يا بابا spinach. اذا تحس ما ما سمعت شيء؟ ما حسيت. يبغى بطاطس ذا. يا حبيبي Spinach. شوف اخذ حبه ورجع مكانه. على فكره spinach حلو. السبانخ حلو. الورقيات كلها فيها فيتامين سي. كلوا ورقيات. يا سلام. واتمنى يا رب عجبكم هذا الفيديو. وفي نهاية هذا الفيديو لا تنسونا like و share و subscribe واهم شيء subscribe. Bye. Bye. تيوك برا على عدوك. ما خلاص ما بي. طيب. المتابعين طيب.